أحبائي المتتبعين، السلام عليكم ورحمة الله وبركاته. قبل كل شيء فلنصلي على النبي. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. أود من هذا المنبر أن أشكر كل المتتبعين، كل اللي كتبوا لي تعاليق الراقية الرائعة اللي خليتوها لي، والدعاوي تاعكم يعني وصلوني للقلب. شكرا لكم وألف شكر وألف شكر ألف شكر. يعني أنا والله راكم تحفزوني وتحمسوني باش نكمل معكم. قلت لكم رغم الظروف ورغم الإحباط ولكن دائما نقولوا إن مع العسر يسر. إذا إن شاء الله اليوم رايحين توجهوا الدرس تاع لا كونجوغيزون، توجور البروجي 4. في هاد لا لوسون كاين واحد الدرس على لو فيتور بروش. لو فيتور بروش هو المستقبل القريب، دونك مستقبل قريب بزاف. نقولوا كما باللغه العربيه نقولوا ساخرج ولا سوف اخرج، سوف اخرج ولا ساخرج. هذيك السين حنا بالفرنسيه ما عندناش السين، ولكن عندنا حاجه اخرى. دونك غادي نقرا لكم وتبعوا معايا، وارجوكم يعني ماشي انا نتعب وندير يعني لا فيديو وخطرات والله صدقوني نعاودها 3 خطرات 4 خطرات، ماهيش سهله مع العيا ومع التعب ومع المرض، ولكن رغم ذلك كندير مجهود. وفي التالي يعني راني نشوف بلي كاين اللي يتبعني دقيقه ويخرج ويخلي، لا، هذا التعب انا نتمنى ان شاء الله تكملوا الفيديو من الاول الى الاخر، رجاء بور مو فير بليزير. انا مانيش عارفه علاش شاو الخلل، علاش ما كنتش تتبعوا من الاول للاخر. وكاين بعض المتتبعين يتذمروا يقول لك ماناش ولادنا ما مش يفهموا، لان ما راكمش تتبعوا على لتر بالحرف. تبعوا وانتم راكم خاسرين والو، 5 دقائق ولا 7 دقائق وتستوعبوا الدرس احسن من تدخل دقيقه وما تفهم والو. اذا حاولوا باش تكملوا الفيديو الى الاخر. دونك على بركه الله. لي لو ديالوغ افيك تي كاماراد. ناريمان il fait beau، قالت له راه الجو جميل. nous allons bien nous amuser dans le parc، قالت له رايحين يعني نستمتعوا في البارك، في الحديقه ولا. alors أميرة je vais jouer à la balançoire، أنا سألعب ولا سوف ألعب بالأرجوحة. la balançoire هي الأرجوحة. ماسينيسا moi je vais m'allonger sous le grand arbre، أنا سأستريح ولا سأستلقي تحت الشجرة الكبيرة. donc سوف ولا سا. alors réponds aux questions. où sont les enfants؟ les enfants sont dans le parc. ils sont dans le parc. que vont-ils faire؟ شنو غادي يديروا؟ alors ils vont bien s'amuser. ils vont bien s'amuser. نقدروا ثاني نقولوا أميرة va jouer à la balançoire et Massinissa va s'allonger sous le grand arbre. إذا الآن هنا رانا نشوفوا بلي je vais m'allonger. إذا هذا يسموه le futur proche. شنو هو le futur proche؟ le futur proche فيه le verbe aller au présent. كاين حاجة لازم تكونوا متذكرين على الفيرب aller au présent. je vais AIS، tu vas AS، il ou elle va A، nous allons vous allez، il ou elle vont. c'est un verbe irrégulier متذبذب، ما يحترمش قاعدة. ما هو لا من les verbes du premier groupe لا deuxième groupe régulier، راه verbe du troisième groupe irrégulier. donc le futur proche باش يتكون صار له فيه 2 كلمات. هذا فيه le verbe aller au présent، واللي الفيرب اللي يجي من بعده يكون في l'infinitif. regardez là، تبعوا معايا. alors je vais jouer عندي لو فيرب aller je vais اوتوماتيكمون. واش قلنا؟ عطيتكم هذه القاعده المره اللي فاتت، قلت لكم كون دو فيرب سو سويف كيكونوا 2 افعال متتابعين لو دوزيام سو ميت على الانفينيتيف، الثاني ما نصرفهش. دونك je vais jouer، tu vas jouer. regardez jouer هو نفسه راه في الانفينيتيف ما يتصرفش. alors tu vas jouer، il ou elle va jouer. nous allons jouer، vous allez jouer. il avec S، elle avec S vont jouer. donc لازم تحفظوا le verbe aller.
Donc, le futur proche ما هو إلا le verbe aller au présent plus l'infinitif تاع le verbe اللي يجي من بعده. كيما هنا je vais m'allonger, je vais manger, je vais sortir, je vais prier, je vais dormir, je vais chanter. D'accord? دايما اللي يجي من بعد le verbe aller نديروه في l'infinitif. هنا un exercice. Écris le texte au futur proche. غادي نكتبوا كاع الافعال au futur proche. اسمعوني مليح. Les voisins de mon immeuble. هنا عندي les voisins. Les voisins, je peux remplacer les voisins par il avec s. Donc, les voisins de mon immeuble vont, vont acheter. Acheter تقعد في l'infinitif. Vont acheter des plants pour les planter dans le jardin. غادي يشرو نباتات باش يغرسوهم في الحديقة نتاع الحي. Il, le verbe nettoyer, تزيدوا له vont parce que عندي il avec s. Ils vont nettoyer les ruelles. رايحين ينقوا ينظفوا les ruelles هما الطرق ولا الضيقة. Ils, toujours s, vont fournir. كي غنديرو نخلوهم في l'infinitif ونزيدو غير le verbe aller. Ils vont fournir les outils nécessaires. رايحين يوفروا الوسائل اللي يستحقوها اللي يحتاجوها كيما لي بالي المكنسات دي غون القفازات واللي ساك الاكياس. نو مامون امهاتنا هنا نو مامون سي ال افيك اس vont préparer des mini pizzas. Vont préparer des mini pizzas. نروحوا للتمرين اللي من بعده. Regarde les photos puis écris ce que tu vas faire pour nettoyer le jardin. هنا regarde ce que tu fais. Je vais enlever نحي les mauvaises herbes الأعشاب الضارة. Donc je vais enlever les mauvaises herbes. هنا qu'est-ce que je vais faire? Je vais ramasser les déchets. رايح نجمع النفايات. Je vais ramasser les déchets. وهنا je vais arroser les plantes. نسقي النباتات. C'est bon? Toujours le verbe aller. وأخيرا avec ton ou ta camarade écris 3 phrases pour expliquer ce que vous allez faire pour nettoyer la cour de l'école. Alors, nous allons acheter les outils. Nous allons nettoyer la cour. Et nous allons ramasser les déchets dans les sacs poubelles. Donc voilà, هذا هو بالنسبة لهذا الدرس نتاع لو فيتور بروش ونتلاقوا في حصة أخرى والسلام عليكم ورحمة الله وبركاته.